مرچی حالات مئے شمئے مسلمانانی سرا کایاں، خاص کر مات و گوہارانی، تو چارے رجوع کجا کنگا؟ زیارتانی سرا، قبرانی سرا، پیر و فقیرانی سرا، بند و تائیدانی سرا، وڑ وڑیں قول، وڑ وڑیں گپ ایر کنگا کفریا و شرکیا۔ آیا اللہ تبارک و تعالی مئے شمئے توارا نہ اشکوں کہ اللہ تبارک و تعالی وت گوشی، امن یجیب المضطر اذا دعاه ویکشف السوء، کہ کئیں کہ آ شما تنگیانی وقتا شمئے توارا اش بکوں؟ کئیں دگہ شمارا اللہ چہ بغیر دگہ ہستیں کہ شمئے اے وڑیں گرانیں حالتاں شمئیگاں آسان بکاں و شمئے تنگیاں، شمئے حالتاں برائیناں شمئے را دیر بکاں؟ أإله مع الله، اللہ تبارک و تعالی چہ بغیر دگہ چشیں معبود برحق ہستیں کہ اے وڑیں شمئے حالتاں فریاداں گوش بداری؟ نیستیں۔ وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان۔ اللہ تبارک و تعالی گوشگائیں کہ وقتی کہ اے بندیاں شمئے حالات شمئے سرا کایاں، جنینے بے شر، مردینے بے شر، امیرے بے شر، غریبے بے شر، ہر وڑ وڑیں حالات منی رب العالمین شمئے سرا کاراں، گڑا منا بلوٹت۔ اذا سألك عبادي، منی بندہ کہ وقتی کہ چہ منا چہ لوٹی، گڑا ما آئی واسطہ فإني قريب۔ اللہ تبارک و تعالی فرمائن، ما آئی نزدیکا آں، دیر نہ آں، آئی دعوی، آئی دعایا قبول کناں، آئی دعایا مستجاب کناں۔ تو مارا شما لوٹی کہ مردم ہر حالتی، ہر وڑیں حالتی مردم سرا کیتیں، آ وتی حالتا اللہ رب العالمین دیما ایر بکاں۔